اٹھ بہی گیا وزن واسطے، اس پر وزن سٹیا جائی رہیا، رسے بدھے جائی رہے۔ فخر کشمیر چیمپئن اونٹ، جس وزن کلیئر کیتا ہے 36 من 10 کلو۔ فخر کشمیر، 36 من 10 کلو وزن۔ جی مہاڑے دوستو، السلام علیکم۔ امید کرنا سارے ٹھیک ٹھاک ہوسو، خوش باش ہوسو، تعالیٰ حفظ و ایمان چ ہوسو۔ دوستو، اس وقت میں تساں نی خدمت چ حاضر ہاں ایک نئی ویڈیو گھنی تے۔ اج اساں موجود ہاں سرکھی نے مقام پر۔ تساں جیسا کہ پچھے نظر آئی رہیاں بہت زیادہ گاڑیاں، اتھا میلہ لگا ہوا ہے۔ اے میلہ گاڑیاں نا نہیں ہے، اتھا میلہ لگا ہے اونٹاں نے وزن نا۔ اج اونٹ وزن چکسن۔ پچھلے دیہاڑیاں چ میلہ ہویا سی، اونٹاں وزن چکیا سی چکسواری دے مقام پر۔ تے اے اس تو بعد ہی اتھا میلہ رکھیا گیا، ڈیسائیڈ کیتا گیا اتھا میلہ کرانا ہے۔ سرکھی آلیاں ذوالفقار ہوراں اتھا کرائی رہے میلہ۔ تے وزن اج چکسن ہے اونٹ، تے اتھا وزن کلیئر ہویا سی 36 من تے کچھ کلو، 10 کلو سی یا 20 کلو سی، او نہ کلیئر کیتا سی، پھر چیلنج ہونا انہاں اونٹاں آلیاں ایک دوسرے کی۔ تے اج اتھا وزن رکھیا گیا، او انہاں جد دتا چیلنج، او اتھا انہیں کرسن کلیئر، تے پھر اگے جائی کسے میلے چ شامل ہوسن، جلساں ہن تساں کی میلے چ جلساں تے چیک کراساں اج اونٹ وزن کلیئر کرنا ہے یا نہیں کرنا ہے۔ پیرا وچ مارنے آں انٹری، تساں کی عوام نظر آئی رہی ہوسی ہے، بہت زیادہ اتھا عوام آئی ہے اس پیری تکنے واسطے، اس مقابلے تکنے واسطے۔ پتیاں نچھاور کیتی ہے جائی رہیاں، سرکھی گروپ آئی گیا پیر وچ۔ راجہ قیصر فخر میالی، پٹھان رکھیا آباد علی۔ بلے، اور راجہ شکیل تھلے رجوالی آلیا۔ چوہدری ایاز صاحب، چوہدری ریاض صاحب، چوہدری جاوید صاحب، خان ظفر خان، رئیس خادم آباد۔ تکی رہے ہو استقبال کس طرح ہونا ہے، جڑے مہمان خصوصی اتھا ہونے، انہاں استقبال کس طرح ہونا ہے، پیسیاں نال اور نوٹاں نال، اس تو بعد پھلاں نی پتیاں نال ہونا ہے۔ تے باقی ہن تساں جلساں لیٹ نہ کرنے۔ اے اونٹ تساں نا آ؟ ہاں، کیا ناں ہے اونٹاں نا جی؟ رانجھا اونٹ، رانجھا۔ رانجھا اونٹ۔ اونٹ بہی گیا وزن واسطے، اس پر وزن سٹیا جائی رہیا، رسے بدھے جائی رہے، تے اس نے گوڈے شوڈے بھی سیدھے کیتے گئے، اس نے اپر وزن لدیا جاسی ہے۔ اے اونٹ وزن چاسی ہے 30 من، تے باقی اس نے اے وزن ہی ہے، ایک تے بوری جڑی ہے نا، او 100 کلو نی ہے۔ پانی پلاؤ جی۔ 30 من وزن لدن گیا جی۔ اے اونٹا وزن ٹھیک ہندا رانجھنا۔ اے گوڈے، اوہو، بہی گیا جی۔ اے کہ چایا سی، پر اے بہی گیا۔ فل ٹرائی کیتی ہے اس۔ اے کہ کلیئر نہیں کری سکیا۔ 30 من وزن سی اس پر۔ وزن لدن گیا۔ اے اونٹ اٹھن گیا۔ 30 من وزن ہے اس پر۔ اے پچھلیاں لتاں اس ٹھیک نے، اگلیاں چیک کریے۔ نہیں جی، پھر بہی گیا۔ اونٹا زور لایا، پر نہیں کلیئر کری سکیا۔ ہمارا بھرا۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ ٹھیک ٹھاک۔ صحت ٹھیک ہے؟ ٹھیک ٹھاک۔ تے کتھوں آئے ہو؟ ڈانگری بہادر توں۔ تے کوئی تساں وی اونٹ آندا ہے؟ جا۔ تے اتھے ریکارڈ کیا ہے اونٹے نا؟ اونٹ نا ناں شہزادہ کشمیر ہے، 36 من 10 کلو وزن چ آیا، چیمپئن آزاد کشمیر تے پاکستان نا اونٹ ہے، بجری نا بھار ماڑا بھرا چ آیا۔ تے اے اونٹ تساں نا آیا؟ جا۔ تے اج اونٹ ہے کتنا وزن چانا ہے؟ اج جے اگر ذوالفقار بھٹو نا اونٹ چاہے جائے 36 من تے 20 کلو تے مگروں 36 من تے 30 کلو تھلے دیساں او اونٹ۔ تے جا ریکارڈ ہے 36 من 10 کلو نا۔ جا۔ تے چیمپئن ہے، اس تو زیادہ کسا وزن نہیں چایا ہے۔ جا۔ تے کیا ہویا، کلیئر ہوئی جاسی ہے 36 من 20 کلو؟ 36 من 20 کلو۔ ذوالفقار، اے تے ذوالفقار بھٹو صاحب ہوراں پتہ ہونا چاہیے، انہاں نا اونٹ ہے۔ چلو، اے مقابلہ جاری ہے تے چیک کرنے اج کیا ہونا ہے۔ اونٹ بیٹھا ہے وزناں نیچے، اس پر وزن لدیا جاسی ہے 30 من 10 کلو۔ تے اونٹاں نا ناں ہے آیا دل۔ من 10 کلو وزن لدن گیا تے اٹھیا ہی نہیں ہے۔ تے ہن پھر ایک اور چانس دتا جاسی ہے، پھر چیک کیتا جاسی ہے۔ پہلی چھنڈ رہی گیا جی، دوئی چھنڈ 10۔ 30 من 10 کلو نے نیچے آیا اونٹ، اے ہن اٹھن گیا پر رہی گیا، دوسرے چانس وچ وی نہیں اٹھی سکیا۔ جی ماڑے دوستو، تساں دو اونٹاں نے پیر تکی چکے ہو، دو اونٹاں وزن کلیئر نہیں کیتا ہے۔ ایک اونٹاں وزن سی ہے 30 من، تے دوسرے نا وزن سی ہے 30 من 10 کلو۔ انہاں نہیں کلیئر کیتا ہے، تاں ہن جا مین اونٹ ہے جس اج وزن کلیئر کرنا ہے، ذوالفقار بھٹو نے اونٹ ہے، اس نا وزن ہے 36 من 10 کلو نہیں ہے، 20 کلو، 36 من 10 کلو اگے کلیئر ہوئی چکیا ہے کہ ریکارڈ سی، ہن 36 کلو 10 ریکارڈ بنی چکیا ہے۔ تو ہن اج جا انہاں کلیئر کرنا ہے، 36 من 20 کلو کرنا ہے۔ او ہن پیڑے چ آئی چکیا، ہن تے جلنے آں، ہن چیک کرنے آں ذوالفقار بھٹو نا اونٹ وزن کلیئر کرنا ہے یا نہیں کرنا۔ اور میں ایک بار پھر تمام معزز مہماناں نا شکریہ، مہربانی۔ جناب، خوبصورت جناب، آج نے خوبصورت رنگا رنگ تقریر ہے۔ میرے شہباز رکھی والا۔ اے راجہ بشارت، بچ کے، بچ کے، زندہ باد ہے۔ آیا راجہ قیصر لڑالی والا۔ آیا راجہ عاشق جاوید لڑالی والا۔ آیا راجہ سہیل گورا۔ انتظار نیاں گھڑیاں ختم ہوئی چکیاں ہیں، اونٹ بہن گیا ذوالفقار بھٹو نا وزن واسطے۔ جلے ہن تساں چیک کرانے آں، اونٹ وزن کلیئر کرنا ہے یا نہیں کرنا۔ اے ذوالفقار بھٹو نا اونٹ بہی گیا، اس پر وزن لدیا جائی رہیا ہے 36 من 20 کلو۔ اس اے وزن کلیئر کرنا ہے، اگر اے کرسی ہے وزن کلیئر، پھر اگلا اونٹ ایسی ہے۔ اونٹا پر وزن لدن گیا ہے، اونٹ نیچا آئی گیا، وزن ہے 36 من 20 کلو نے۔ ہن اونٹاں نا رسا کھینچیا جاسی ہے۔ ہن تکنا ہے کہ اونٹ وزن کلیئر کرنا ہے یا نہیں کرنا ہے۔ تے فل تیاری ہوئی چکی ہے، رسا کھینچیا جائی رہیا۔ پہلی چھک چ کچھ بھی نہیں ہویا۔ اوہو۔ وزن پرتن گیا اونٹھاں کو، بل کھائی گیا، پھر پٹن گیا، میلہ ہوئی گیا ختم۔ ذوالفقار بھٹو نا اونٹ وزن کلیئر نہیں کری سکیا، 36 من 20 کلو۔ تا میلہ پھر پٹن گیا۔ تساں تکو ساری عوام ہن جائی رہی ہے اپنے اپنے گھراں وچ، کیونکہ ہن شام نا ٹائم ہی ہونا پیا، دھند بھی پینی جانی، نہیرا بھی پینا جانا، ادھر بارش نا موسم بھی بنتا ہے، تے پھر ختم ہونا پیا۔ اے اونٹ سی ہے ذوالفقار بھٹو نا، جڑا وزن نہیں کلیئر کری سکیا۔ فخر کشمیر چیمپئن اونٹ، جس وزن کلیئر کیتا ہے 36 من 10 کلو۔ اس وزن جا کلیئر کیتا سی چکسواری نے مقام پر کلیئر کیتا سی ہے۔ اج انہاں وزن کلیئر کرنا سی ذوالفقار بھٹو 36 من 20 کلو، جا نہیں ہوئی سکیا۔ تا اس وجہ سے یہ اونٹ چیمپئن ہے۔ فخر کشمیر، 36 من 10 کلو وزن۔ اے اونٹ ہے چیمپئن اونٹ، 36 من 10 کلو وزن، جس چکسواری مقام پر کلیئر کیتا سی ہے۔ فخر کشمیر۔ استاد جی مبارک نے۔ خیر مبارک۔ کیا آخنے ہور بھی ہن کدوں ڈیٹ سلیکٹ کیتی جاسی ہے؟ ڈیٹ انہیں پتا۔ ہوسی، ساڑا چیمپئن ہے اس لے، اساں اتنا۔ چلو جی ماڑے دوستو، اج پھر تساں تکیا ترے اونٹ بھالے گئے، تریاں اونٹاں وزن کلیئر نہیں کیتا، اک پر سی ہے 30 من، اک پر سی ہے 30 من 10 کلو اور اک اونٹ پر سی ہے 36 من 20 کلو۔ جیڑا اونٹ سی ہے ذوالفقار بھٹو نا، او وی وزن کلیئر نہیں کیتا اس تے باقی ہن ڈیٹ ڈیسائیڈ کیتی جاسی ہے نویں، پھر نواں اک پھر سجایا جاسی ہے۔ تے اج اساں پھر تکو ہے، او ناں رہیا ہے فخر کشمیر چیمپئن اونٹ، جیڑا چکسواری مقام اس وزن کلیئر کیتا سی 36 من 10 کلو۔ تے اج وزن کلیئر کرنا سی 36 من 20 کلو، جیڑا نہیں ہوئی سکیا۔ چلو ہن انشاءاللہ نیکسٹ پیریڈ چ انشاءاللہ او وی کلیئر ہوئی جاسی ہے۔ ساڑی خدمت اس طرح نئی نئی ویڈیو گھن تے حاضر ہونے ساں، تب تک دیو اجازت، فی امان اللہ۔